Minh con đã từng đi lấy mụn lần nào chưa? Con lấy mụn nó cách đây bao lâu rồi? Hả? Một năm. Năm hả? Mình cũng bị cái mụn này là bao lâu rồi? Dạ, mấy tháng. Mấy tháng rồi hả? Thank you.
Đi vô đây con. Ở nhà con có thuốc gì sức khỏe mụn không Minh? Không bôi gì hết hả? Con có sử dụng sữa rửa mặt không? Con đang sử dụng sữa rửa mặt loại gì con ha? Con không nhớ tên. Con không nhớ tên, cái đó mẹ mua cho con ha, con tự mua. Mẹ mua. Con bị mụn như vậy cảm giác trên da của con có nó như thế nào con ha? Ngứa hả? Có đau không? Có nhức không? Hả? Không nhức hả? Như cái tùm bơ á. Tặng cánh liền. Không, không dặn đồ.
Thì tranh thủ ăn, ý là tự mua xuống ăn cơm thì tranh thủ ăn rồi mình thấy vô cái vô nghe quái cái chứ chị Yên không nói chị hả, cái mình đơ luôn. Kêu ủa mình nói bà Yên rồi, bà Yên còn ờ nữa mà. Chứ mà không nghe. Ừ. Nó chạy cái má rò nữa kìa. Giờ em kêu để đợi cô Ly với chị Loan luôn. Em với em hả? Không mấy em ăn rồi. Rồi, chị em đi đâu rồi đó. Ừ, nè. Chụp bụng con bé nè, vô mày. Nè, kêu không lấy tiền, cái mẹ nói, quá chứ sao mà không lấy tiền. Chị già không biết nó nghe chị Loan vậy nghe. Không lấy tiền cô đó đó hả? Ừ. Cho hũ kem nữa con em. Ừ. Có cái chiếc lạ cái là không chiếc này lạ cái. Rồi, nó bây giờ mẹ là diễn nó là chiếc đầu gì lo một bên để cho tiền đi ăn rồi gì vậy. Ừ. Tất mặt đại phí rồi. Tiền nó trong lò con nghĩ lọ vô lò mà xong lấy tiền được không nghĩ lọ thôi chứ. Ừ. Còn đâu biết cái vụ mình quay video gì đâu. Từ vì ở đâu nó cũng tới chấm đẹp hết chứ lùm có cái vụ mà không lấy tiền. Ừ. Nó có qua luôn nè. Ủa, cây này nãy lạnh như này. Vô cái sổ luôn á. Chị năng lên chứ biểu. Hồi nãy cái pin thấy cái Yên mở rồi Yên kén. Chứ thấy pin rồi. Vô cái sổ hồ luôn á, trời quá lạnh. Mằng câu nó đổ mà hồ Yên. Yên nạn nó gồng rồi. Nãy giờ nói ống mày, ống mới có mốt rồi. À. À. Nói sao? Ống này. Ê là hỏi cái ống đi có rửa cái hồng ấy. Hồi này dùng chung nước gì á. Thì rửa chứ mọi người có chứ. Bác sĩ cũng thì mấy người có mấy người mặc bụng nhiều quá. Sợ. Cái nhiều người họ kỹ lắm nhưng mà cái đó họ không để ý á. Cái mốt bà biết cái miếng đó mà bà biết cái miếng đó. Bà biết cái miếng đó nhất là cái miếng đó luôn á. Nó kỳ quanh đầu nãy nó cái bột biển. Bột biển. Nhất là cái miếng đó luôn á. Cái gì đâu mà sao anh gì mà nói yêu cào. Yêu cào mà đọc cái này. Nhiều khi cũng để ý nếu ngày qua cái nào xuống cái lồn luôn. Mà nhiều kỹ đen khăn lên rồi nó nhùi rồi cuối cùng mà bà điên á, bà điên hơi mày con đó. Ủa? À,
Bên nào như thế hết sách khen rồi. Mộc đúng không? Mộc chứ. Có một cái gì? Dạ. Anh Trang đó chị không quay cái lon nào hết kìa. Nãy chưa bắt lại em tương cục mù mũ. Khô mũ lại luôn. Giống như là đâm á, giống mi mà đâm xương á. Mà đổ ra giống miệng đâm lại. Mẹ dính thương. Na là ngồi sáng rón ăn cái đào để ủng. Chiều mà nó bắt đầu dự án chậm mà trong khi đó khách còn ngồi ngoài đây. Ê. Bình ơi. Nó mảnh rồi. Nó mảnh rồi. Không, bên nào như do bác kêu bác đói bụng. Nó gì toàn như thế không á lè. Cục viên viên toàn xịt không. Xong rồi à? Ừ.
Không được. Tự nhiên mau mau lành này, mau ngủ. Tôi cũng nhấn rồi đó này. Ừ. Mình chưa nè mà tỉnh cũng rồi. Bịt mất rồi. Không nhớ khỏi mũi nữa. Em có bị mũi chích ở trong ở trên phòng vậy, mấy người đây bị mũi chích, em có bị không? Giờ bị chích đi nữa không, mình ra một đốt mấy đốt này, mới đi này đi nữa mà đứng bị đốt này, đi nữa hay dưới này đều bị đốt này. Mà ở cũng dễ bị mũi đốt đó chứ. Ừ. Chị Loan kêu chị Loan chưa tới thì lộn như này, còn chị Loan mà tới rồi thì cho hết lên bàn. Ừ. Chị đẹp lên á, trong thoải mái, đánh chặt quá. Mình cũng ấn lên trên lòng. Chặt quý nè. Mình lông mình đứng mình nhúng cái tòa đang rung theo mấy cùng. Không, do cực á, là mỗi lần anh bay đi thì người xuống coi nhỏ buồn kìa. Chưa đủ rồi nha. Hay hơi bốc tưới. Thấy thật sợ, thấy cầu to to thấy uống này. بسم الله الرحمن الرحيم. بنرحب بحضراتكم جدا في وصفة جديدة من وصفاتنا، بتمنى انها تنال رضاكم. احنا الوصفة النهاردة بتاعتنا ايه، حضرتك طلع صامت النهاردة ولا ايه؟ انا هشتغل. الوصفة بتاعتنا النهاردة بناء على رغبتكم لقمة القاضي او الزلابية، يعني نكمل سلسلة الزيوت زي ما انتوا طلبتوا بالظبط. فان شاء الله النهاردة هنعمل لقمة القاضي ومقاديرها وكل التكات والحركات اللي تخليها تنجح معانا. هنقول دلوقتي على المقادير. احنا عملنا الزيوت اللي هي بلح الشام لقمة القاضي صوابع زينب، دي بتتسمى الزيوت، لا الرموش في الفرن. هنقول المقادير بتاعتنا ونبدا بيها دلوقتي، ودي الطريقه الصحيحه المظبوطه للقمة القاضي برضو من افخم المحلات بتاعتنا. للطريقه الاصليه للقمة القاضي الاكبر المحلات برضو، بيكون عندي ربع كيلو دقيق او كوبايتين دقيق، بيكون عندي 200 ملي من المية او كوباية مية نفس الحجم ده، ودي كوبايتنا يا جماعة للمقاييس. بيكون عندي نص معلقة صغيرة سكر، وانا حاطط سكر قليل جدا عشان ما تلونش معايا بسرعة. كنت لسه هسألك ليه مش حاطين معلقة كبيرة سكر عشان الخميرة. بيكون عندي بيضة، بيضة نص معلقة صغيرة خميرة، هناخد من دي نص معلقة صغيرة، معلقتين كبار زيت، تمام، معلقة كبيرة نشا، جديد النشا، خلاص كل دي المقادير بتاعتها. وهنبدا على طول العجن عشان اكسبكم وقت معايا. بحط دايما المواد السايله كلها مع بعضها بالشكل دوت كده. هنبدا نحط دلوقتي كل حاجه، ادي الميه والزيت، ادي السكر، ادي البيضه، وادي اللي سلقها الخميره، ونبدا نحط بعد كده حط النشا على الدقيق. خلي بالكم النشا اهو على الدقيق عادي جدا على البارد، مفيش اي مشكله معانا اهو. ونبدا الاول هنخفق الكلام ده طبعا بايدينا افضل. هنا انا عندي معلقه سيليكون هتقدم معايا نفس الغرض. لا مش لازم يعني ان احنا، اصل انا بحب العب بالعجينه. الميه يا ريت تبقى دافيه شويه، طبعا في شهر رمضان الكريم لما تعجنوها وتخلوها جاهزه وتقلوها قبل المغرب كده، ان شاء الله باذن الله هتديكوا نتيجه حلوه. هنبدا نخفق الكلام ده ما يقلش عن 3 دقايق، لغايه ما تتكون الشبكه الجلوتونيه بتاعتنا، بحيث ان ما تعملش منكم تديكوا شكل بطه وتديكوا شكل وزه، الحاجات اللي حضراتكم بتشوفوها ديت. يعني حضرتك معلش ثواني، تقصد ان العجن الكويس قوي هو اللي بيخليها تتكور؟ طبعا لازم تتعجن، وضروري يا ريت عشان تديكوا نتيجه ممتازه يكون دي بيتزا ومخبوزات. الدقيق اللي هو عرقه شديد هو ده سرها بره، وهو ده اللي بيدي النتيجه اللي بتبقى مظبوطه جدا. ما يقلش عن 3
او 4 دقايق عجن كده، شايفين ازاي لت زي العيش البلدي. شفت الاخوه في الريف بيعملوا ايه؟ اللت ده عشان تكون الشبكه اللي عندنا، عشان لما اسيبها تخمر تبقى متماسكه، وقطر اللت ده بيخليها تتماسك وبتبقى عجينه مميزه جدا. طب سؤال يا شيفنا، قولي لي، انا عملت العجينه بتاعه لقمه القاضي زي ما حضرتك قلت كده، وجيت وانا بقليها. حلوه حضرتك، ما انا بعتبر نفسي من المشاهدين يعني. تمام، مش عشان انت جوزي انا بقول لك حضرتك، لا انا بسال مكان المشاهدين. تمام، وانا بقليها لقيتها عملت اشكال بطه ووزده وما اتكورتش، اتصرف ازاي؟ ما هو هنا يا اما الدقيق كان دقيق جميع استخدامات اللي هو بتاع الكحك والبسكوت والبيتي فور، اما ان هو الميه جت زياده منك شويه. اتصرف ازاي؟ ممكن نزودها شويه دقيق واسيبها تخمر تاني، بس من الافضل ان انا لانها مش هتظبط معاكي في جميع الاحيان، من الافضل ان انا اعجنها العجنه. شايفين السماكه عامله ازاي؟ شايفين العرق اتكون ازاي؟ في بقى بيحاول يديها، سمعت حاجات كتير واقاويل كتير، بطاطساية مسلوقة، ولكن انا بطاطساية مسلوقة ممكن تحليها، ممكن تحليها اضربها في الخلاط. اه ماشي. لكن في بيدوها مواد يعني حاجات تانية، لكن ما علينا، انا بحب اتكلم عن نفسي بس. بس كده العجينة جاهزة، هسيبها تخمر وارجع لكم بعد ما تخمر. تمام يا شيفنا، دي العجينة سبتها تقريبا في حدود نص ساعة خمرت بالشكل دوت. العجينة بعد ما بتخمر هتلاحظوا انها ايه؟ خفيفة مش تقيلة قوي. هنروح دلوقتي على الزيت ويكون قادح ونبدأ نقليها، وانا بقلي هعلمكم ازاي القلية تكون ازاي يا جماعة في لقمة القاضي. يلا بينا. هبدأ دلوقتي اقلي زي ما احنا شايفين العجينة خمرت معانا اهي. هبدأ دلوقتي اقلي والحمد لله هي دخلت جوه عشان اقلي براحتي. بنبدأ ناخد كده وننزل كده الزيت. لازم بقى في مشكله بقى بتحصل، هو ان احنا لما بنيجي نقلي ندننا نقلي نحط في 12 20 وندننا وراهم نقلي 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 لغايه ما احمروا وننزلهم في السيرب. هوب هينزلوا في السيرب، وبالظبط بعد ربع ساعه هنلاقيها طريت. وانتوا بتشتكوا من الحته ديت، ايه اللي هيحصل بقى؟ ان احنا بقلي اهوت زي ما انتوا شايفين لغايه ما تبتدي اول واحده حطيتها تحمر وتاخد اللون البيج، بقوم شايل كله. لقمة القاضي يا جماعه بتتقلي كلها على بعضها مره واحده. انا جيت. بسم الله الرحمن الرحيم. انا جيت. الجو بيمطر ولا ايه؟ اه. هنا ابتدأت اول واحده لو بصيتوا كده تاخد اللون البيج. بيش. هنا هبتدي انا اطلع المشكله كأن هي اللي بتعمل بالظبط. استنى بس استنى. قولي لي. انا عايزه اعمل بتاع الكواوير، عمري ما كورت الكواوير دي. الكواوير دي بتبقى كده نتيجه لل المقادير المظبوطه. طب ما انا عايز اكور بقى، لو هي مقاديرك مظبوطه وانا كورت وكورت معايا. هقول لك بس هنا دلوقتي احنا عملنا ايه؟ خدتها بلانشي. انا عارفه بلانشي، عايز اكور عايز اكور عايز اكور عايز اكور. اديكي اخر شويه هكور انت ولا اكمل انا؟ لا هجرب. مش عايز. بصي العادات اللي انه بيقوموا حاطين ال. طب هجرب المعلقه في الميه وايدي في الزلابيه. اه وبعدين زلابيه، مش الزلابيه هي لقمه القاضي؟ بالظبط كده. طب ايدي يا بالله ولا كده ناشفه؟ لا ناشفه. تمام، خدي بالك هنقطع كره صغيره. برافو عليك. تمام، هي هتدور معاك. ايه والله العظيم اول مره اعملها. يلا لا ايوه اكون. برافو عليك. يلا تمام، ما ترميش بخوف، ما تخافيش. برافو عليك، حلوه. ما ترميش بخوف، انزلي بالعجينه بالراحه وقطعي اصغر من كده، قطعي اصغر من كده. اصل في حاجات بتلسوع. ما عشان الحلق المعلقه مبلوله ميه قوي. اصغر اصغر من كده، بص العجينه طالما مظبوطه برغم انك اول مره تعمليها لكن عامله ازاي؟ شايفين بقى يا جماعه العجينه مظبوطه طالع معاها بنسبه هنقول 90% كويسه جدا. يا اخويا حلو رضا 100%. ايه؟ تمام يلا خليني انا بقى اكمل لك الباقي. لا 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 لا، وانا ده لعبه يعني، جربوها والنبي هتعجبكم قوي، ده لعبه جميله قوي. اهو هلحق بقى ارفع ده، بس هخلي الطبق بتاع حنان هنا والطبق بتاع. والله العظيم حلوه، والله العظيم حلوه. اهو ممتاز ممتاز. خليني بقى اغسل انت ايدي. لا استنى كملي هصغرها. زي ما احنا شايفين دي اخر طاسه، وهنا خلاص انا مش محتاج ارفعهم، انا محتاج انزل بدول كله مع بعضه.
ولو هي سألت على حاجتها اقول لها حطيتها ماشي كله على بعضه اهوت وهدي النار شويه. اه حطيت لك حاجتك اه كله كله لو متقطع يعني انا هرمي حاجتك ليه يعني هنا لا لا ده بحاجتي مش هنا والله هي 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 لا, لا, لا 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 اصل انا الكور بتاعتي كبيره عشان اول مره اعمل هنا كله على بعضه اهوت شايفين انت بتردش عليا ليه ما هو ايه وديتهم وريلهم مصيره رميتهم انت بتضحك على عيالي وانا عيله صغيره وريلهم شايفين منظر لومه القاضي عامل ازاي كله مع بعضه هديت النار لقيتهم شايفين لما هديت النار السيرب لازم يبقى تقيل كيلو سكر مره هعمل لكم السيرب هيكون قبل رمضان كيلو سكر نص كيلو ميه او كوبايتين سكر غطيتهم بس بالميه ورشه ملح ليمون ودي قشر برتقانه او قرنفل اي حاجه زي كده ولازم السيرب يبقى كتير قوي اللي هو ما طلعش ما نتسرعش ولا نطلع شايفين المنظر بتاعها عامل ازاي شايفين لسه بقى في الزيت لما تنزل في السيرب ادي كده هنبدا نرفع شايفين عامله ازاي دي جايه منين؟ منين؟ من الاليا بلانشيه ونردها مره كمان والنشا يا بوي وانا واحده والنبي وانا يا عيني يا عيني بس كده تسلم ايديكي هسكت انا سوف اسكت كفايه طب اخد انا دول شفناها وعرفنا طريقتها بص بقى انا بشوف عليها صوص شوكولاته وساعات بشوف عليها برافو عليك فكرتيني حاجات حمراء مش عارفه ايه هي اهو مروار يا سلام بقى عارفين الزلابيه دي تاكلوها فين في اسكندريه حبيبتي وانت بتاكلها كده عليها سكر بودره تحفه يا ما اكلتها في العجل كده حنان ده مروار احمر الاسكندرانيه دول اجدع ناس لا عايزه شوكليت عايزه شوكليت بس كده شفنا النهارده لقمه القاضي وشفنا الطريقه والعجينه ان شاء الله هتعملوها احسن مننا كلنا كده كلي هو لازم تاكلي اللي شفنا كده طريقه لقمه القاضي الطريقه الاصليه والمظبوطه مش عايز اقول الاصليه لكن ان شاء الله تجربوا الطريقه دي من الحاجات التحف الجميله بالذات مع مروار الفراوله لا خلاص اشوفكم في فيديو جديد على خير السلام عليكم بسم الله الرحمن الرحيم واهلا بيكم النهارده عندنا ايه عندي المشبك المشبك من الحاجات الجميله والرخيصه والاقتصاديه جدا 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 النهارده عايزين نعمل المشبك ونتعرف على طريقه السيرب مش بتاعه المشبك بس بتاعه الحلويات الشرقيه ونشوف تخانه السيرب تبقى عاملة ازاي وازاي السيرب بتاع الزيوت او بلح الشام ما يسكرش مننا بنجيب المشبك بتاعنا كده ونبدأ نرصه هنا كده ازاي نعمله دايرة ازاي نعمله بالظبط زي السادة الافاضل الجمال بتوع دمياط اللي هم دايما مميزين عندنا في المشبك وقد ايه الناس الجميلة دي عايزين نتعلم منها يلا بينا نتعرف على طريقته ونروح نشوف العجينة بتاعته عاملة ازاي وقد ايه بسيطة وقد ايه سهلة وقد ايه مش محتاجة مني خالص اي تكلفة يلا بينا بسم الله الرحمن الرحيم طيب اول حاجة هنبدأ بيها ايه بقى اول حاجة هنعمل السيرب للمشبك مشبك يا جماعة الدمياطي عبارة عن دقيق ومية وخميرة بس السيرب نص كيلو من السكر وادي شوت مية انا عايزكم تعملوا السيرب السكر ما يغطيش كمان الميه شايفين قد ايه مفيش هو السكر بيسيح عشان ما ياخدش معاكوا شايفين قد ايه ملح ليمون شايفين قد ايه بس دايما نعمل تسكير خلاص هيقعد على النار تقريبا على بال ما يغلي
هيقعد يغلي مثلا طالما الميه قليله قوي كده هيغلي تقريبا في حدود، هوري لكم المراحل بتاعته، لكن هو تقريبا هيغلي تقريبا كده في حدود مثلا 7 دقايق. لما نوصل للمرحله ديت هوريكم دلوقتي. والمقادير بتاعتنا ايه؟ بتاعه المشبك الطمياطي، كوبايه دقيق، كوبايه ميه، معلقه خميره صغيره مش اكتر ولا اقل، ويخمر من بالليل للصبح. العجينه هتبقى قطعه، بنقوم بنحييها بمعلقه دقيق تاني، هوريكم ازاي، ونبدا نشتغل. هي دي طريقه المشبك الدمياطي. بس ادي الميه وادي الدقيق، الكوبايه دي عشان اكبر شويه بس، وادي معلقه الخميره بس كده. ولا سكر ولا زيت ولا زبده ولا نشا ولا. شوفي العجينه بتبقى عامله ازاي، خفيفه ازاي، اخف من عجينه لقمه القاضي. بس العجينه دي هتتغطى وتتحط في الفرن او في دولاب او في اي حاجه، فرن مطفي عندي، خش فيه. تاني يوم هلاقيها خمرت لما قطعت، العجينه قطعه مني، الميه في يمه والعجينه في يمه، بقوم مديها معلقه دقيق كبيره واقلبها تاني، هتتحيي سيبهاش تخمر تاني، واوري لكم بقى هنعمل فيها ايه. يلا هات لنا بقى فوطه نظيفه كده اهي، حط لي الكلام ده او استرتش دخله لي الفرن، الكلام ده كده خليه طول الليل. ادي العجينه اهي، هنبدا نكشف عليها، هنلاقيها ايه، عجينة كده ايه، طرية وقطعة خالص. ناخد لها شوية دقيق كده ونبدأ نلمها كده خالص ونقلبها، هنلاقيها بقت ايه، هنلاقيها بقت عجينة سايلة خالص، بس نقلبها كويس اوي. شايفين بتسقط ازاي؟ عشان نبدأ ناخدها على الزيت عندنا، ويكون عندي قطاعة، القطاعة ديت هنقلب كويس اوي. القطاعه ديت خاصه بايه؟ مش خاصه بالمشبك، اي قطاعه عشان ننزله ويطلع دواير. يلا بينا. شايفين؟ مع التقليب العجينه دي ميه خميره بس. اجيب الكيس بتاعي كده هحط فيه كميه، اي كيس استخدام مره واحده. الكميه اللي انا هستخدمها، او ممكن احط الكميه كلها. هات لي كده عشان ما نبهدلش الدنيا، ونقوم عاملين كده. وانا باخد بقيه العجينه دي، ونقوم عاملين كده. مش هنقطع دلوقتي خالص اهو. هنيجي هنا على الزيت كده، هعمل لكم واحده كده تشوفوها عن طريق المقص، وهنبدا ناخد ثقب صغير كده، حاجة بسيطة خالص كده. ونبدأ نيجي هنا كده على القطاعة، أي قطاعة بتاعت عجينة، وناخد آدي الدواير الأول كده، وبعد كده يا دوبك هتبدأ إنها هنا تشد حيلها كده وتتشمع كويس أوي. هنقوم فكينها منين؟ هنبدا نفكها من القطاع، واعمل كمان واحد ساوريلكم دي دلوقتي كده. مهما بيقعد على النار بقى ما بيحمرش. اقول لك على حاجه وما تزعلش، مفيش صنايعي عنده ضمير. ازاي؟ وخصوصا مهنه الشيفات. طلبت منك تعلمني المشبك، حصل؟ لا ما عشان انا اللي بسال سؤال، طلبت منك تعلمني المشبك، حصل؟ حصل. حصل. وانت مركب لي طقم في سنانك وعجزت كده، ها؟ تعمل ايه؟ تخش في الخباثه تحضر وتعجن وتسوي، وانا ولا كني موجوده في البيت. عامله على طول. لكن اما هتعلمهوني انا هطلع بيع مشبك وابوظ مهنتك. بص يا حنان كده، بص يا حنان، ما انا بطه، ما قلتليش ليه ان انت شغال. ما عشان انت ما تاخديش الفكره بتاعتي. طب مين اللي هيديني سر المهنه؟ الاول بنقوم عاملين الدواير دي كده، بنقوم عاملين كده وكده. لا والله عرفت انا كده ايه ده؟ ما انت بقى بتابع الفيلم.
طب هتابع زي هدني وراه دلوقتي لما نطلع دي وارجع لكم حالا. وادي دي شايفين اللون الابيض ده البيش البيش كده، ونقوم حاطينها في السيرب كده نفس القصه كده شايفين كده، عشان كده اسمه شكل. وادي الاطراف اهي ونخليه نفس القصه يبدا يستوي. عشان هنا بس الحته الزياده دي، ما هو طالما بيتقلي في الزيت خلاص ما يبقاش دايت، ونخليه هيتحمر وبعد كده نرفعه ويلا بينا نروح نعسل اللي احنا عملناه. ادي السيرب اهو يا جماعه شايفين التخانه بتاعته، لو بينزل بصعوبه شايفين عامل ازاي التخانه بتاعته عامله ازاي. في المرحله ديت انا بطفي عليه، المفروض في المرحله دي اللي قبل ما اطفي عليه ادي ملح الليمون، بس انا عشان ما تنسوش فانا اديت ملح الليمون من الاول. السيرب يكون عندي بارد بالشكل ده، ومن الدار على النار زي ما قلت لحضراتكم على السيرب جري، بياخد اللمعه بتاعته اللون البيج الفاتح دوت نتيجه ان انا لا اديت سكر ولا حاجه. ارفع كده شايفين عامل ازاي، سيبه يتصفى كده بالراحه ونحطه هنا. هما بقى بيحطوه في بعضهم، في بيدي عسل جلوكوز وضروري يعني بدي عسل جلوكوز لانه بيحتفظ بنفس اللمعه، بيفضل يلمع فتره طويله كده. شايفين سيبه يتصفى خالص خالص. هبدا اسقي الوحدات اللي معايا ديت واحده واحده كده بالشكل ده اهو على طول وهو سخن. بما اني هقدمه في البيت فبسيبه وما بحطوش في بعضه، هسيب بقيه الوحدات ديت وارجع لكم تاني. ادي المشبك عندنا، السيرب لازم شايفين يبقى عامل ازاي، يبقى تقيل. شفنا منظره ايه وعامل ازاي وبنقدر نقدمه لاولادنا، وشفنا ايه الفايده. لازم السيرب بتاعه يكون تقيل شويه، شايفين التخانه بتاعت السيرب عامله ازاي، ملدنه شويه، يا اما بتاخد عسل جلوكوز. ادي المشبك بتاعنا، ان شاء الله هتعملوه لا محتاج مكنه ولا محتاج خلاط ولا محتاج اي حاجه، كوبايه دي كوبايه ميه تعمل لكم كميه كويسه جدا، معلقه صغيره خميره زي ما شفتوا بيبات طول الليل. تاني يوم معلقه دي واحده كده واقوم مقلبها فيه وابتدي اشتغل بكورنيه وشويه السيرب بنص كيلو السكر. لو عجبكم الفيديو نعمل جري، نعمل لايك وشير. قناة شيف محمود عطية، ألقاكوا على خير إن شاء الله. السلام عليكم. ده كيلو اللبن أهو في اللبانة زي ما أنت شايفة، كيلو اللبن خلاص. أول خطوة هنعلقه على النار يغلي، تمام؟ هعلقه على النار يغلي وأوريهولك. اللبن أهو على النار. الناس اللي بتشتكي من إن اللبانة اللي ستنلس بتشيط اللبن، قلت بالمرة اقولك على المعلومة، لازم النار ما تزيدش، دي اصغر عين اهي، ما تزيدش وتطلع برا اللبانة اللي ستنلس خلاص، وتبقي يعني النار ما تبقاش برا اللبانة، فمش هتحرق اللبن ولا هتشيطه، لان اهم حاجة في اللبانة القاعدة اللي تحت هي اللي بتبقى سميكة وعشان كده ما بتشيطش اللبن، لكن الجناب بتشيط اللبن لانها مش سميكة، فيجب ان النار تكون مركزة تحت مش فوق. اللبن اهو، طبعا انا مش هخليكي معايا لحد ما اللبن يغلي، انا هفصل ولما يغلي هوريهولك. اللبن طالع اهو زي ما انت شايفة خلاص. بسم الله الرحمن الرحيم. طبعا انا خايفة افوره فوقفاله. اللبن الحرامي طبعا في الغلايه الازاز دلوقتي جميله تحفه، بتديكي صوت لو انت سرحانه انه اللبن خلاص طالع اهو كويس.
خلاص اللبن طلع اهو. طيب احنا هنعمل ايه؟ هنستناه لما يبرد، هو غلي خالص تماما وقلبناه وكل حاجة، هنستنى اللبن لما يبرد. يبرد لكام؟ لدرجة حرارة المكان اللي انت فيه. المكان 37 يبقى هي 37 وزيادة سنة 38، يعني يدوب دافي كده. ادي اللبن اهو بقى دافي، انا بجسه بايدي كده بلقاه دافي. هاخد كوباية الزبادي اعملها كده اقلبها كويس قوي قوي، هي الاول لوحدها بدون اي اضافات. اهي حسيت انها بقت كريمية، هاخد عليها بق لبن. كل ما قلبتي كده كويس كل ما اداكي نتيجة كويسة جدا. كوباية الزبادي اهي بقلبها لحد ما احس ان مفيش فيها اي تكتلات، حط عليها معلقتين اللبن وبقلبها كويس جدا اهي. طيب بعد ما قلبتها كويس قوي كده انا عندي حاجة من الاتنين، يا اما انزل بيها كلها على اللبن، يا اما صب اللبن في الكوبايات واحط في كل كوباية حتة، بس الاسرع والاصلح هي دي. خلاص طيب بصي مفيش اي تكتلات في اللبن، هبدأ اصب. هنصب في ايه؟ بصي بقى اول حاجة بتاخدي خميرة لليوم التاني، مش كل يوم هشتري كوباية زبادي اهي، دي خميرة. بعدين عندنا سلاطين زبادي، كوبايات ازاز، اطباق صيني، اي حاجة عندك، كوبايات بلاستيك، اي حاجة موجودة عندك. خلاص بسم الله الرحمن الرحيم. اهو خلاص انا عايزه اوريكي كيلو اللبن عمل عبوات زبادي قد ايه. طبعا دي مش هنحسبها عشان دي اللي احنا حاطينها، ادي 1 2 3 4 5 6، 6 عبوات وحجمهم كبير. لو انا هعبي عبوات قد عبوة الزبادي بيعمل 8، خلاص كيلو اللبن بيعمل 8 سلاطين زبادي. طيب الخطوة الجاية ايه؟ الخطوة الجاية انا معايا هنا في الصينية اهي اهي، هرص كل الزبادي اللي احنا عملناه السلاطين اهو في الصينية. رصينا كل العبوات كمان بتاعت الخميرة مش هننساها اهي، دي خميرة الزبادي بتاع كل يوم مش مكفية. طيب اوكي انا هحط الخميرة مرة تانية مش مشكلة. طيب هحط ايه دلوقتي بقى؟ هحط مية سخنة، سخنة من السخان بتاع البيت عادي جدا طبعا، عشان احنا في الشتاء لو احنا في الصيف، لو احنا في الصيف هنحط مية عادية جدا، وممكن ما نحطش ميه خالص لان الجو بيبقى حر، بس انا بحط ميه دافيه عشان اعمل له بيئه كويسه. دي بدل حضانه الزبادي اللي بتبقى عند المحلات واللي بنجيبها من على النت اللي هي الحضانه دي المغطى دي، كده الزبادي بتاعنا جاهز هدخله في اي مكان، في فرن، في دولاب، في اي حاجه، المهم ان انا احطه في مكان مقفول عليه. خلاص طيب القصه دي خلصت، ده الزبادي البلدي. طب انا يا حنونه ولادي ما بياكلوش الزبادي البلدي وبيحبوا ضنن، بيحبوا
نسلة، بيحبوا أي حاجة تانية. هتعملي إيه؟ هتجيبي كيس لبن بخيره أو علبة لبن جهينة وتدفيها، بس مجرد تدفيها، وهتعملي نفس القصة اللي عملناها دي، هيطلع لك اللبن إيه، الزبادي معلبات. خلاص، زبادي نسلة. لو انت عايزة نسلة حطي خميرة نسلة، لو عايزة دانون حطي دانون، لو عايزة جهينة حطي علبة جهينة. الطعم اللي انت عايزاه حطيه مع كياس اللبن، كيس لبن، علبة لبن. المهم ما تجيبيش لبن حليب بلدي، لانه الحليب البلدي للزبادي البلدي، والحليب ده للزبادي المعلبات، نسلة، جهينة، زبادي بيو، اي زبادي يعجبك. خلاص، انا هستنى بس لما الزبادي يخلص يجمد وهنصور تاني مع بعض. اللبانة اهي زي ما انت شايفاها، شايفة مفيش اي شياط فيها ولا اي حاجة خالص اهو. الناس اللي بتشتكي من اللبانة الستلس، كويس اهو. اهم حاجة النار تكون على المقعدة القاعدة بتاعتها اللي هي السميكة، وما تجيش على حرف اللبان. وعموما كل الادوات الستلس، الحلل والصواني والقصة دي، بتبقى القاعدة بتاعتها سميكة بتتحمل النار، والاحرف لأ. فعشان كده النار ما تجيش على الحرف، لازم النار تكون تحت القاعدة، تحت القاعدة. زي ما انت شايفة اللبانة ليها قاعدة لوحدها اهي، وبقية اللبانة عادية. خلاص، تمام يا ستي. دلوقتي الزبادي اهو طلعناه من الفرن، الفرن مطفي، هو كل الحكاية حمام مية دافية بس. عايزة اقولك سر نجاح الزبادي عشان تبقي عارفة انت نجحتي ولا لا. شايفة نقطة المية الصفرة الصغيرة اللي تحت دي اهي، شايفاها؟ بوضحها لك كمان اهي. نقطة المية دي هي اللي بتقول ان انت نجحتي في الزبادي. بصي، انا عايزة اوريكي وانا بصفيها بس، ولكن بقيه الكوبايه متماسكه جدا جدا جدا. طيب، الزبادي اللي في السلطانيه اهو، السلطانيه في ايدي اهي، شايفه اهي، شايفه السلطانيه، انا قلبتها اهو، شايفه كده هو متماسك جدا. بصي، شايفه السلطانيه اهي، شايفها؟ انا بوريها لك فيديو مش مجرد صوره عشان تبقي عارفة قد ايه الطريقة ناجحة. شايفة الزبادي في كل السلاطين اهو، شايفة اهو في الطبق. طبعا هي نقطة المية بس اهي، شايفاها؟ دي اللي بتدل ان انا الزبادي. يا جماعة، نقطة المية دي اشربيها، اوعي ترميها، دي مفيدة صحيا جدا، كلها خمائر وبكتيريا بتريح المعدة. الزبادي اهو زي ما انت شايفة في السلطانية اهو، انا عماله اهزه اهزه اهو اهو، خلاص زي الفل. طيب، الكميه اللي انت شايفاها دي كلها طلعت من كيلو لبن. طبعا انت عارفه الزبادي دلوقتي الاسعار السلطانيه الصغيره وصلت 4 جنيه، يعني انت عشان تعشي اسرتك ولا تسحريهم في رمضان زبادي، عايزالك ما يقلش عن 16 جنيه لو انتوا 4 افراد بس، ماشي؟ احنا طلعنا 6 كوبايات كبار من الحجم الكبير اهي، من كيلو لبن. والعلبة الخميرة برضو هجيبها وريها لك زي ما هي اهي، هجيبها لك من التلاجة، علبة خميرة الزبادي بتاعتي اللي انا لو هعمل كل يوم، فمش هشتري غير كيلو اللبن بس، والخميرة بتاعتي اهي سايباها، هشتغل بيها بعد كده. طيب، احنا بتمنى ان انا اكون اديتك معلومة عن الزبادي مفيدة. وعايزة اقولك معلومة اخيرة بس، لو الزبادي طلع منك مخرز يبقى انت عملتيه على درجة حرارة عالية، يلا المية كانت سخنة او اللبن كان سخن لسه ما بردش. خلاص، لو الزبادي اخد معاكي وقت طويل هو مش مشكلة يعني، بس لو اخد معاكي وقت معناها ان انت درجة الحرارة كانت اقل من المطلوبة. طيب، احنا بما اننا عملنا الزبادي، ان شاء الله هعمل لك الفول عشان تبقي في رمضان عندك حاجتك كلها، والحاجات بقت اسعارها غاليه كده كده، فاحنا بنحاول نخفض على قد ما نقدر، كويس؟ وبعدين انت احسن حاجه ان الزبادي ده
بالدسم بتاعه اللبان مش واخد منه القشطه مره وشغال بيه بعد كده، لا اهو زبادي بالدسم بتاعه. انا بس عايزه اوريكي معلقه بتبقى ناعمه ازاي. ادي معلقه الزبادي، شايفه النعومه بتاعتها اهي، شايفاها خلاص يعني مش مخرز، كريمه اهو، كريمه خالص. لو عندك اي سؤال ابعتهولي في كومنت. معلش انا اكلت معلقه الزبادي. لو عندك اي سؤال سيبهولي في الكومنت، واظن ملاحظين ان انا حتى لو ما بردش على كل التعليقات بس التعليق اللي بيكون فيه سؤال برد عليه بسرعه، عشان لو عايزه تجربي الوصفه تقدري تجربيها. سلام عليكم. اهلا بيكم ومساء الخير عليكم. النهارده هنعمل حاجه حلوه قوي قوي، هنعمل البسبوسه. البسبوسه احنا عارفين انها بره بتتباع غاليه جدا، عايزين نعملها زي المحلات اللي بنجيبها من بره، اتوال وكويدر ولابوار، كل المحلات الكبيره ديت. عايزين نعرف سر البسبوسه ايه. سر البسبوسه هنعمله بالجرام وبالكوبايه. المقادير بتاعتنا عباره عن ايه؟ بيكون عندي نص كيلو سميد بالشكل ده، بجيبه من العطار ثمنه ده تقريبا 5 جنيه او اقل. بيكون عندي 300 جرام سكر او كوباية ونص سكر اللي هو المج ده، مج ونص سكر من دوت. بيكون عندي اللبن كوباية الا ربع من نفس الكوباية ديت. بيكون عندي عسل اللي هو يا اما عسل نحلة او عسل كنافة وبلح الشام تلت كوباية عسل من نفس الكوباية ديت. بيكون عندي تلت كوباية سمنة بلدي او اي نوع سمنة، كله حلو جدا كده. العجينة بتاعتنا جاهزة. بعد كده الشربات بتاعنا او السيرب، بيكون عندي كوباية سكر كوبايتين مية، بيتحطوا على النار يغلوا، يا دوبك يغلوا غلوة وندفي عليهم، ونديهم معلقة سمنة زي ديت بالظبط، معلقة صغيرة ويا ريت رشة فانيليا. اول حاجة بنعملها في البسبوسة ان احنا بنجيب السيرب بتاعنا ونبدا نيجي دلوقتي هنا كده نوسع مكان لينا. ادي السكر وادي الميه، بيبقى زي الميه بسكر بالظبط بالشكل ده، ويا دوبك الكلام ده هيغلي غلوه. بعد ما يغلي الغلوه هنطفى عليه ونقوم عاملين ايه، نديله معلقه سمنه. هنسيب ده دلوقتي نحطه على النار هنا ونيجي على العجينه بتاعتنا. ادي السكر بتاعنا هو، حطينا عليه اللبن. قد ايه السكر تاني يا شيف محمود؟ كوبايه ونص سكر من الكوبايه دي، خلينا حاططها لكم كده عشان تحفظوا. وادي العسل بتاعنا اللي هو بتاع الكنافه، حلو قوي كده يا شيفنا. حطينا قد ايه؟ تلت كوبايه عسل وتلت كوبايه سمنه والكوبايه ونص سكر. خلصت البسبوسه. في ايه تاني؟ دي بتاعت بره يا شيف محمود، حرام عليك، هتطلع وهنشوفها. بنقوم واخدين بايدينا كده بالشكل ده. في التلفزيون بنلبس الكلابس، هنا ايديا غسلها ومضمونه وتمام التمام. انزل كده يا سيدي بسميت البسبوسه اهوت. قد ايه دوت؟ نص كيلو. طبعا انا مش هقول للعطار اوزن لي بالكوبايه، من فضلك اديني نص كيلو سميد بسبوسة. هيقول لي حاضر. كتير هيقول فين البيكنج باودر؟ مفيش. كتير هيقول لي طب ما احنا نجيب البسبوسة الجاهزة بره. لا، ما نجيبش البسبوسة الجاهزة من بره، مش هتديني النتيجة. يبقى الموضوع كله لما نحسبه هنلاقي جبنا سميد البسبوسة بخمسة جنيه، وجبنا بقية المكونات بكام؟ بستة سبعة جنيه، يبقى ادي 12 جنيه. شايفين؟ الخليط مش محتاج خالص مني لا سنة مية ولا سنة لبن ولا سميد ولا العجينة سايحة، عجينة مظبوطة جدا جدا جدا. طب مش هنحط على الوش بندق ولوز يا شيف محمود؟ قلنا الحاجات دي مالها، حرام مكروهة. يبقى نعمل ايه؟ يا اما نحط عليها سوداني لو حبينا، يا اما ان احنا نحط عليها ايه الخليط بتاعنا هوت. لازم بقى شروط نجاح البسبوسة الصينية دي. الصينية ديت مقاس 28 من غير صور،
يعني ايه من غير سور؟ لو الصينيه بسور هنلاقي البسبوسه بتشقق مننا. شايفين من غير سور عندنا؟ يعني اهو ده السور اهو سور صغير، انما مش سور كبير، مش عايزين السور الكبير عشان ما تشققش. وادي كده البسبوسه ببتدي افرد كده، وعايزينها تتساوى. الله مش عايزه تتساوى. طب هنعمل ايه عشان تتساوى؟ هنعمل كل خير. الفرن هنا شغال عندي درجه حراره 200 180 ما جراش حاجه 180. هنيجي دلوقتي واجيلكوا عشان اجيب حاجه او فوطه وابتدي اساوي البسبوسه بتاعتنا، لان انا مهما اعمل دلوقتي مش هتتساوى. بنيجي نقوم عاملين كده، شايفين؟ لو عندكم الرخامه خايفين عليها بنعمل ايه؟ حط تحتها فوطه. طب انت مش خايف على الرخامه يا شيف محمود؟ لا مش خايف عليها عشان اعلمك. المهم المعلومة توصل كده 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 كده. وهنقوم داخلين الفرن دلوقتي. يبقى أنا عندي البسبوسة عجنتها اهيت عشان تخش الفرن، وعندي السيرب هوريه لكم دلوقتي. يا دوبك يغلي واطفى عليه واحط عليه السمنة. هرجع لكم بعد نص ساعة بالظبط اوريكم منظر البسبوسة. فرن كهرباء، ف انا مش مطالب ان انا احطها على الارضيه، هي المفروض لو فرن غاز بيتحط على الرف اللي في النص كده. كده البسبوسه تمام وخدت لون تمام. هنطلع كده ونيجي على الرخامه بالراحه كده. ميه بسكر، ميه بسكر، وعليه معلقه يا دوبك غلي طفيت عليه بارد او دافي مش مهم. عملت له حمام ميه بارد، وادي السمنه عليها هي معلقه سمنه. هنا بقى الخطا اللي بتقع فيه طول البسبوسه ناشفه. بصوا لما اجي اسيب ايه ده؟ انت بتسوي رز مصري يا شيف محمود؟ اه. شايفين؟ لو شربت مني وهتشرب ان شاء الله تبقى ناجحه. ما شربتش تبقى معيشه وهتلاقيها شققت، بس المفروض وهي طالعه من الفرن تكون هي اصلا شققت، لو هي ما كانتش مظبوطه. انما احنا هنستمر كده في حدود دقيقه مع بعض. هنبص عليها هنلاقيها شربت السيرب ده كله. يا اخي حرام عليك كل ده السيرب. ما تنسوش السيرب ده انه عباره عن انه ميه بسكر، الميه كتير. عارفين لو احنا عندنا كوبايه عسل واحده تبقى فيها سكر اكتر من الكوبايتين دول، لان الكوبايتين دول عباره عن انهم كوبايتين ميه وكوبايه سكر واحده. هتبدا البسبوسه تشربها ما استعجلش، ما اعملش اي حاجه. ممكن اعمل حل واحد، اطفي الفرن وادخلها فيه لمده دقيقتين هتبدا تشرب. بس انا عايزكم تشوفوا المنظر كده مع بعض. كل السيرب ده اللي هو ميه بسكر ده هتشربه دلوقتي مع بعض. شايفين كده؟ هتشرب خالص الكلام دوت. هنبص نلاقي البسبوسه طريه، لان انا اعتبر سقيتها ميه بسكر بس مش عسل، ولازم يبقى خفيف كده. خفيف معانا بالشكل دوت، ما يبقاش تقيل. لو تقيل البسبوسه تنشف، لو تقيل البسبوسه تنشف. احسن حل تطفوا الفرن وتدخلوها فيه، ما كانش بنسيبها. ملاحظين السيرب راح فين؟ شربته، ما بقاش فيه. ولسه معلقه السمنه بتدي طعم، يا سلام لو سمنه بلدي، وفي نفس الوقت البسبوسه بتدي لمعيه على الوش. شايفين هنا في الجنب ابتدى يبقى ما عنديش خلاص، ببتدي اعمل كده واعمل كده. اهم حاجه بعد ما تشرب السيرب دوت يا جماعه، لما ادوس على البسبوسه الاقيها بتبك السيرب، اعرف ان بسبوستي هنا تمام وشاربه وطريه. طب لو انا عايز اقدمها حاجه ب 15 جنيه، عايز اقدمها هديه لحد، بفرش من تحت ورق زبده وابتدي احط البسبوسه، وابتدي بعد ما تبرد خالص تاني يوم اقلبها، واقوم حاطط عليها طبق كرتون واقوم عادلها تاني، واقدر اقدمها هديه. راح فين السيرب اللي انا اديته؟ خلاص شربته. خلوها بقى كده، شايفين راح فين السيرب؟ شرب تماما اهو. هي دي اهم نقطه عندي، اهم نقطه عندي، ان انا ازاي اديها السيرب. ناس كتير وسيدات عظماء منكم بيقولوا يا شيف محمود البسبوسه بتبقى ناشفه من تحت عشان انا بدي شويه سيرب صغيرين وخلاص، وخلاص بشربتها في دقيقه، اقل من دقيقه.
مسافه ما بتطلع بديهم شربتهم غلط، شايفين كانه رز مصري وحطه على النار وابتدى يشرب ميته، بس مش عايز اقطعها دلوقتي لانها مش هتطلع قطعه واحده، سيبها تبرد وارجع لكم كمان نص ساعه تكون بردت تماما ونقطع منها براحتنا. ادي البسبوسه بعد ما سبتها تبرد، نيجي نعمل التست. شايفين هي شربت كل السيرب. تعالى في الاماكن الناشفه دي ندوس كده، بصوا شايفين، شايفين يا جماعه؟ يبقى لو مشينا بالطريقه دي وبالمقادير دي هنشوف هناكل احلى بسبوسه. هنيجي نقطع كده مثلا، ودي لما تبرد خالص هتعرفوا تتحكموا فيها، ان شاء الله تقطعوها قطع 2 سم في 2 سم، لكن هي دلوقتي لسه سخنه، لكن احنا بنحاول ان احنا نوريها لكم عامله ايه من جوه. ادي كده ناخدها بالشكل ده، ما دهنتش الصينيه اي حاجه، واهو واهو شايفين الطراوه هنا بتاعت الصينيه عامله ازاي الاول؟ شايفين قطعه البسبوسه عامله ازاي؟ شايفين هنا بقى كده؟ الله تحفه تحفه، شايفين المنظر عامل ازاي؟ والف هنا، ويا رب تعملوها وشوف تطبيقاتكم دايما. اللي يعجبه الفيديو يعمل لايك للقناه بتاعتي، شكر لكم جدا ودايما في العالي يا رب. بسم الله الرحمن الرحيم، بنرحب بحضراتكم جدا. والنهارده البكوين اللي انت شايفاهم قدامك دول هنعمل لك منهم احلى ايس كريم. ده ابتكار الشيف محمود، بجد هو حاول يفكر جدا ازاي يوفر لكم الخامات باقل الاسعار. بسم الله الرحمن الرحيم، واهلا بيكم. ازيك يا حنان عامله ايه؟ ازيك يا هدى؟ كل سنه وانت طيبه، شهر شعبان كريم عليكي وشهر رمضان. والنهارده واحد شعبان ولا ايه؟ لا طول شعبان نقول كده وطول رمضان. كل سنه وانت طيب. انا لسه جاي دلوقتي من الفندق الساعه 1 صباحا. حلو. حنان قالت لي حرام عليك، هي طبعا قاعده على النت وبصراحه بتتابع كل الكومنتات. إيه انت دبستهم في مالتي ديكسترين ودبستهم في المثبت، وقلت تعمل بطريقه ثانيه بسيطه للناس اللي ما عندهمش، اللي هي ابسط طريقه اللي هي بالجيلي وبالنشا. حبايبنا بتوع الصعيد اللي دايما يقولوا اعملوا لنا ايس كريم بوصفه وطريقه بسيطه وسهله ومقادير سهله خالص عشان نقدر نعملها، احنا معاك اهو، اعملوا وقولوا لنا عملتوا ايه. دلوقتي المفروض الوصفه ديت، الوصفه دي ابتكاري كلها، المفروض معلقه نشا، معلقه جيلاتينه. حلو. مقاديرنا نص كيلو ميه، يعني كوبايتين ونص ميه من ديت، وثلاث ارباع كوبايه سكر. حلو. دلوقتي يا حنان الجيلاتينه ممكن ما تبقاش موجوده. تمام. وهحتاج لها اسانس، اللي اي اسانس اطعمه، سواء فراوله، طعم فراوله، توت، اي حاجه. اسانس ولون. ولون، برافو عليكي. انا هنا عوضت الساده المشاهدين بان انا حطيت الجيلي في طعم الفراوله، اسانس الفراوله، وفيه اللون. وفيه الجيلاتينه. وفيه الجيلاتين. ايه ده ثلاث عصافير بالكيس الواحد. حلوة ده. حلوة. 100 100 100. طيب هنقول مقاديرنا بقى لكيس واحد جيلي. ماشي. حبينا نعمل كيس تاني، نعمل مقدار تاني. عندك كيس واحد جيلي النوع اللي انت بتحبيه، فراولة، اناناس، اللي هو خلاص هو كيس واحد بس، معاه معلقة كبيرة من النشا. تمام. وثلاث ارباع كوباية سكر. حلو قوي. بياخد قد ايه مية بقى؟ النشا يا حنان بياخد نص كيلو مية. نص كيلو مية. الجيلاتينة او الجيلي ما يغليش. يعني؟ يعني بحطه على المية وهي سخنة في الاخر خالص. ادي كده المية اهيت عليها. يعني انت قصدك تقول يا شيفنا هنعلق ده ونقلبه على النار؟ هيبقى عامل زي القلم السحلب. حلو قوي. وبعدين؟ وبعدين نقوم هو الجيل الجيلاتينه او الجيل بيشتغل على الميه الدافيه. على الميه الدافيه. وهقول لكم بعد كده نعمل ايه. طيب كده هو هنعلق ده على النار ونجي لكم تاني. زي ما احنا شايفين كده، بصوا الخليط عامل ازاي؟ معلقه نشا يا شيخ محمود على نص كيلو لبن على ميه. شايفين الخليط عامل ازاي؟ المثبت اللي قلت لكم عليه هو عباره عن جيلاتينه، بيدي نتيجه الجيلاتينه والنشا مع بعض. هنا في المرحله ديت الخليط ابتدى يغلي عندي اهو. عايز ادي عصير ليمون، عايز ادي اي نوع جيلي غير الفراوله دوت هديه. ادي باكل فراوله اهو يا حنان.
طب انا ما بحبش جيلي الفراوله، بحب جيلي الاناناس. ما حنان شغاله هناك ايه، بصوا بصوا عايز اوريكم حاجه، هي شغاله هناك على الاناناس ازاي، ودي باكل اناناس اهوت خلاص، وانا هنا اهو اهو اتفقنا. احنا مش قاصدين نجيب دريم على فكره. طيب الكلام ده هيخش مني يا حنان الفريزر، ماشي. الكلام ده هيخش مني الفريزر، هيجمد يطلع، بعد ما يجمد نعبيه في كيسه او في علبه بالمضرب الكهرباء، ويبدا يتضرب بالمضرب الكهرباء عادي. ما عنديش مضرب كهرباء، ممكن بالمضرب اليدوي. طب مش هما هيشوفوا الكلام ده معانا؟ هيشوفوه معانا اه لما يجمد. ده هيبقى بكره كده. طيب. عشان الساعه هنجمد دلوقتي. ده هنجمد ده ونرجع لكم بعد ما يتجمد نشوف هنعمل بيه ايه. دلوقتي الميه غليت اهيت مع معلقه النشا، نص كيلو ميه، معلقه كبيره نشا، ثلاث ارباع كوبايه سكر. بصوا يا جماعه عشان نبقى عارفين، انا هستخدم نص باكو الجيلي بس. اطفي اطفي النار بقى كده يا حنان. المفروض معلقه جيلاتينه، ده كتير شويه، فاحنا هندي نصه بس. يعني الباكو كله على قد ايه ميه يا شيفنا؟ الباكو على كيلو ميه. اه يعني انت لما عملته الباكو كله على كيلو ميه، النص باكو على نص كيلو ميه بالظبط كده. تمام. ومعلقه كبيره نشا وثلاث ارباع كوبايه سكر. ولو محتاره ان شاء الله هكتب لي كلمه قدير بالظبط في صندوق الوصف وتشوفيها. نص الباكو دوت يعمل لنا كمان نص كيلو ميه مع معلقه نشا مع كوبايه سكر. تمام. تمام كده اتفقنا؟ تمام. خلاص هعبي الكلام ده في علب او في اكياس يجمد لبكره. شايفين كده الاسانس والله؟ اكياس ازاي شفنا هو سخن كده؟ مش دلوقتي، شايفه؟ اظبطي عليه كادر كده. شايفين كده؟ ده ايس كريم اهو. اللي انتوا اللي عايز اقوله لكم ان المثبت بتاع الايس كريم هو عباره عن جيلاتينه يا جماعه، اللي قال عليه خطر، والنشا هنا بيشيل التجريشه. لو لقيتوا في تجريشه ضايقتكم بنقدر نحط معلقه كبيره عسل جلوكوز على الخليط دوت. طيب. هيشيل التجريشه. تمام. هنسيب الكلام ده يجمد وبكره نجي لهم نضربه يا حنان. يلا. تمام الكلام. سلام عليكم. زي ما احنا شفنا كده دخلت الخليط بتاعنا بات في الفريزر، ابتدى اللي هو كان نص كيلو ميه، معلقه كبيره نشا، نص من باكو الجيلي، و150 جرام سكر، وهنبتدي نكسره كده عشان نحوله الايس كريم. نجيب برضو التاني، احنا عملنا فراوله وعملنا اناناس، وادي الاناناس اهو. بصوا الكيس اهو هوريه لكم. بصوا ده اللي انا عملته قدامكم، دي ابسط طريقه. بس في نقطه، طبعا ده ارخص انواع الايس كريم، معمول بميه يا جماعه، ومعمول، هاتي لي حاجه كبيره اضرب فيها ده كده حنان. بتعمل ايه؟ بكمل لهم الايس كريم. ده معمول بميه، هتلاقوا فيه سن التجريشه. كده نجيبه، هوريكم المطاطية اللي فيه وطعم ايس كريم على مهلك ولا حاجة خالص. على مهلك ده كده الاناناس، بس هنضربه برضو قدامكم. شايفين كده؟ عايز اوريكم بس عامل ازاي الاول. طبعا هيخش على الفريزر تاني بسرعة. شايفين المطاطية اللي فيه؟ ادي المعلقه. واه شايفين عامل ازاي؟ طب هات هات ده لأ، انا عايز اسقعه. اه لسه هيسقع يعني. اه وده كده الاناناس، هدخله تاني يسقع بس، واضرب له الاناناس بسرعه. دلوقتي انت ضربت اللي بالفراوله وده اللي بالاناناس، صح؟ اه مش انا مش عايزه اضربه وهو الخليط جامد قوي، عشان ايه؟
ما يحرقش المضرب، يكسروه كده بالسكينه ده اللي بالاناناس. اه بس انا حطيتها يعني مطرح الفراوله فدى اللون ده كده حلو والله لون جميل. شايفه المطاط؟ انت بتتكلمي في ميه وسكر ومعلقه نشا وجيلي. والله العظيم 100 فل و14. يلا اعملي ووفري وبصي كله هيأدي الغرض. ماشي يوم كده زهقانه ولادك عايزين ياكلوا ايس كريم، هو كل اللي هتتكلفيه باكل الجيلي. النشا والسكر عندك في البيت واشتغلي. لو عندك مضرب كف عجان قصدك عجان تضربي بالايه بالكف هيديكي نتيجه كويسه جدا. كده بقى هنبتدي نحط هنا كده ادي الاناناس اي نوع، لو توت ماشي حسب النوع اللي بتحبيه، بس والله طعمه حلو جدا جدا. جمعنا. انا عايزه اقول لك انا مستطعماه اكتر من اللي اتعمل بالكريمه. ده انا مبتكره وعملته في صدى البلد من سنين، قناه صدى البلد. الله ينور عليك يا شيفنا. استنى بقى عشان تعرفيني بولا انا. واهوت كده ها ببلاش ميه مع السكر مع نص باكو جيلي للنص كيلو ميه ومعلقه نشا قلنا و150 جرام سكر. عايز ازود السكر ازود. المقادير هنسيبها لك في صندوق الوصف. وادي كده يا رب يكون عجبكم. ده عايزه ده عايزه ده عايزه ده عايزه ده عايزه ده كده عايزه ده عايزه ده عايزه ده عايزه ده. مفيش بسكوته بقى من امبارح ده كده كسرت البسكوت كله للناس الايه البسطاء اللي زي حالاتي كده. طب والله هيعجبك ولو ما جربتيهوش هتندمي. لا يعني لا كريمه لباني. بصي ولا احلى ايس كريم ده فكرني باللي بيلف على البحر والله في مرسى فكرني ببابا في مرسى مطروح. هو ده حلاوه. معلش سامحوني بقى سامحوني. بشكركم جدا جدا جدا، ولو عجبكم الفيديو وعجبكم الايس كريم نعمل لايك وشير قناة الشيف محمود عطية. ما تنسوش المقادير، امشوا بالمقادير اللي قلت لكم عليها ونفس التكنيك، ما تخافوش من اي حاجة، دايما يا رب في العالي بتقدروا تنفذوا كل حاجة، وده اللي انا وعدتكم بيه. مستنية رأيكم في الايس كريم التحفة ده. سلام عليكم.